اڄ گهر ماني به ڪانهي کاڌي. ها ادا. هاڻي هيئن صلاح هڪڙي ٺاهي آ مان سوچي آ ذهن ۾. هيئن ٿا ڪيون جيڪو اڄ وڏو تو مان ڪوڙ هڻي ويو ني تو هيو وڏو ڪوڙ ته مان ماني کارائيندس مان وڏو ڪوڙ ته تون ماني کارائيندين هوٽل پر هڻڻو هوٽل تي هلڻو آ. لڳي شرط. رات هوٽل تي هلڻو آ ڪوڙ شروع ڪر تون. ڀائو مان توکي ڏسان سان ايترو وڏو واڙو آ ايترو وڏو واڙو آ ايترو وڏو آ جو معنيٰ دنيا جي جيڪا به شيء معنيٰ مال وجهه جيڪا به شيء هجي اها ان ۾ پئجي ٿي وڃي جيڪو ايڏو ايڏو وڏو واڙو آ. ها ايڏو وڏو. ايڏو وڏو واڙو آ. ها ايڏو وڏو واڙو آ. ايڏو وڏو ايڏو وڏو آ. ها اوڪي. هل هي ته وڏو ڪوڙ هڻيو هاڻي مان ڪهڙو سوچان مان هوٽل تي ماني به کارائڻي پوندي پئسو به ٿورو آ. اوڪي. ها واهه جو ڪوڙ هٿ اچي ويو آ. اسان وٽ ايڏو وڏو لڪڙو آ ايڏو وڏو لڪڙو آ ايڏو وڏو لڪڙو آ جو جھڙ کي هيڏي هوڏي ڪري هو جاٿي ڪاٿي معنيٰ بيهارڻ ايندا آهيون. ها اهو پر رکندا ڪاٿي آهيو؟ رکندا تان هاڙي واڙي مون. ها.